من تصعد هم يقلدون على ايه. خشمك؟ يقلدون لو ما يقلدون؟ عمي ما يهمني وشنو ما اصعد، ما يهمني، يهمني الاحترام بالكل شيء. ما يحترمني انا عن والده من هين لعنده. بس بدي اخليها اوصل فكرة، انتم بالسوريين هم يحجون عليك سوريين؟ انا صعدت معاك، انا حد الان انا محترمك انت. انا اسمع، خدمني الله خدمني، انا محترمك انت بالبث، انا محترمك انت بالبث لانك شاب محترم، بس اللي قاعد يخبص بالتعليق بدي العن والديه، ما اسكت له. حبيبي حيدر، سوريين تاج راس كل واحد يحكي على السوري حيشه. هو ما على السوري، وما دا يقصدون على السوريين، هو دا يقصد يعني شيء صفة بيك، يعني دا تفهم. وبنفس الوقت انت المفروض يكون عندك طاقة تحمل. ايه. زين انت ليش خلتهم؟ انت ليش لبست، رحت لبست كمامه وكذا، خوب او اخذت كمامه وشكلي وانتهى الموضوع، يعني ليش انت ما عندك ثقة بنفسك؟ عمي انا ما اتحمل ابويا، ما اتحمله وقت الجد، ما اتحمل ابويا، انا ما اتحمل ابويا وقت الجد. عمي وخر الكمامة، انا وخر الكمامة ما عندي اي مشكلة عادي، بس هيك لبست على باب المضرط عليهم اللي قاعد يتعلقون هذول المضغوطين. انا ما يهمني الكمامة اني شلته ولا ما شلته، بس هيك اتمضرط عليهم. يا اخي هم دخلت انت بالمناسبة خلاتهم ينجحون انه يستفزونك، ليش؟ اضحك اضحك، ترى الضحك ببلاش اليوم، الضحك ببلاش. ليش رجعت لبستها؟ ليش لبستها؟ اخوي صوب. عمي ما يهمني سوالفهم، ما يهمني، انا ما يهمني شلاب وعوون، ما يهمني، بس اللي يرد اعرف شلون ارد له. ارجع وخرها، يعني خلي ثقة بنفسك. اخصف اللي يحكي علي، اخصف جبهته، انا ما عندي رحمه، اخصف جبهته قصف، يعني اللي يرد لي كلام اشيل العيلة كلها على دفتر العيلة. لا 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 حيدر، لا ما اسمح لك دقيقة. انت ليش خلتهم ينجحون؟ لا خلي هيك مرتاح فيها. ليش؟ إيه؟ معناها انت عندك ما عندك ثقة بنفسك، صح؟ يا اخي انا راح اسد البث، ما اقدر اتحمل والله. اقول لك عم، اقول لك تسمعني ولا لا؟ يا اخي لي ثقة بنفسي انا. وخرها. وخرها، يعني انت ليش خليته ينجح، يعني يضحك عليك وكذا؟ اي اسمعك. وخرها وكنا ماشي سالفة عادية. جوري مدري جبوري، والله يا اخوي انا بالمناسبة انا يعني شو اسوي لهم، هم لهم ساعة حتى علي يحجون، بس يعني الواحد اللي ما كان، اذا ما كان عنده ثقة لا عمي ما وخرها ولا توخرني، اللي يجي يدوس على طرفي امحي عنا الوجود، لا تخاف، احنا السوريين وين ما نروح لنا هيبتنا. شلون يعني انتم تمحيه؟ شنو تمحيه؟ سدسك مال ماي لو شنو؟ يلا انا راح اسكر البث من عندي. حيدر، حيدر سعيدة. رسالة إلك، تمام؟ رسالة إلك. أول شيء أنت لا تنسحب وتنجر وتستفز بأخلاق المقابل، يعني هو حكي على خشمك، أنت ليش رحت لبست كمامة وصعدت؟ أنت هنا خليت نقطة نظام على نفسك، لا تفهم؟ ويرزقك ويحفظ اخوتنا في سوريا. بالمناسبة يعني اذا ساء شخص من بلد او طائفة مو معناها انه هذا يمثل بلد او يمثل طائفة معينة. كل مناطق وكل بلد اكو ناس مو زينة، واكو ناس يعني تحب تشاقة، تحب تضحك، لان بيهم يعني بيهم يكفيهم وضغوطات، يعني يحاولون، يعني لازم تتحملهم اخوتك ذول. جبورية عيب تأمر تحجون عليه، ما بيه شيء عليه من حكي، ما بيه شيء ترى. يعني لهم ساعة يحجون عليه، اللي ما عنده ثقة بنفسه لا يصعد. والله ضحكني والله العظيم. علاء بن البصرة خشم يا بخر. خلاص والله الولد يعني ما يتحمل. انت اخي ابو سوريا. يعني ما ادري شلون اوصل الفكرة. انت من البداية لبس كمامة، يعني من البداية انت ايش خليتهم يشوفون خشمك وبعدين رحت لبست كمامة؟